عزادارن سان گفتگو آ سائين عزادار ويٺا آهيو عزادارن سان گفتگو ٿو ڪريان مان صلوات پڙهو محمد وآل محمد. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. زهرا جيئن چاهي ٿي، زهرا جيئن چاهي ٿي، عزادار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. صرف دعويٰ نه. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. زهرا جيئن چاهي ٿي، زهرا جيئن چاهي ٿي، عزادار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. ڪٽجي جي زبان ذڪر علي ۾ ته ڪٽائج ڪٽجي جي زبان ذڪر علي ۾ ته ڪٽائج هن دور جو تون ميس ۾ ته مار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. توجه رکجو شعر پيش ڪيان ٿو سائين. گر نصرت سرور جي تمنا ٿي دل ۾، گر نصرت سرور جي تمنا ٿي دل ۾، پو مثل سليماني، پو مثل سليماني، تون جيدار ٿي ڏيکار. شبير وفادار ٿي ڏيکار. سائين استاد ويٺا آهن. قافيو ۽ قافيي جو استعمال. جنت جو نه غم ڪر توکي بهلول به ڏيندو. جنت جو نه غم ڪر توکي بهلول. شرط ڏسو شرط ڪهڙي آ. جنت جو نه غم ڪر توکي بهلول به ڏيندو. هڪ واري زبيده جيان، هڪ واري زبيده جيان خريدار ٿي ڏيکار. مقصد سان وفادار ٿي ڏيکار. شبير مقصد سان. وفادار ٿي ڏيکار. زهرا جي دعا بڻجي ڪري ظلم جي آڏو. زهرا جي دعا بڻجي ڪري ظلم جي آڏو. عباس جي خط جهڙي، عباس جي خط جهڙي ديوار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. حالات حاضره به اچي ٿو هن شعر ۾ سائين. اڄ طالب بيعت آ. وري وقت جو يزيد اڄ طالب بيعت آ وري وقت جو يزيد هن دور ۾ شبير جو هن دور ۾ شبير جو انڪار ٿي ڏيکار. پير جي مقصد سان يار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. هن ڪافيء کي به سائين مان الڳ طريقي سان بيان ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. ڪربل مان وٺي عزم حسيني جو سهارو ڪربل مان وٺي عزم حسيني جو سهارو مقتل ۾ تهه تيغ بي مقتل ۾ تهه تيغ بي مختار ٿي ڏيکار. شبير جي مقصد سان وفادار ٿي ڏيکار. سائين آخري شعر مقطع کان اڳ ۾ آخري شعر دعويٰ ڪئي آهي ان شعر ۾ مون شعر ڏسو سائين قبلا سائين قبلا. دعويٰ هي تنهنجي سر ۾ هوندو زهرا جو رومال. ان جي لاء به هڪ شرط ڏسجو سائين. دعويٰ هي تنهنجي سر ۾ هوندو زهرا جو رومال. هڪ رات ۾ حر وانگر بيدار ٿي ڏيکار. وفادار ٿي ڏيکار. آخري شعر مقطوع امام جعفر صادق عليه السلام جي حديث جي روشني ۾. دشمن به ڏسي توکي چون آهي حسيني دشمن به ڏسي توکي چون آهي حسيني اهڙو تون رضا صاحب ڪردار ٿي ڏيکار. شبير جي مقصد سان. سبحان الله ماشاءالله جزاڪ.